أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 12 تشدید۔ تین دندانے والے کو تشدید کہتے ہیں۔ تشدید والے حرف کو مشدد کہتے ہیں۔ تشدید والا حرف 2 مرتبہ پڑھا جاتا ہے، ایک مرتبہ پچھلے حرف سے مل کر اور ایک مرتبہ خود۔ تشدید والے حرف کو مضبوطی کے ساتھ ذرا رک کر پڑھا جاتا ہے۔ حمزہ با زبر اب، با زبر با، اب با۔ حمزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زبر اب، با پیش بو، اب بو۔ حمزہ با زیر اب، با زبر با، اب با۔ حمزہ با زیر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زیر اب، با پیش بو، اب بو۔ حمزہ با پیش اب، با زبر با، اب با۔ حمزہ با پیش اب، با زیر بی، اب بی۔ حمزہ با پیش اب، با پیش بو، اب بو۔ حمزہ با زبر اب، با دو زبر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ با زیر اب، با دو زبر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ با پیش اب، با دو زبر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با دو زیر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با دو پیش بن، اب بن۔ حمزہ تا زبر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زبر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زبر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا زبر ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا زیر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زیر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا زیر ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا پیش ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا پیش ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا پیش ات، تا پیش تو، ات تو۔ حمزہ تا زبر ات، تا دو زبر تن، ات تن۔ حمزہ تا زبر ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا زبر ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ تا زیر ات، تا دو زبر تن، ات تن۔ حمزہ تا زیر ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا زیر ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ تا پیش ات، تا دو زبر تن، ات تن۔ حمزہ تا پیش ات، تا دو زیر تن، ات تن۔ حمزہ تا پیش ات، تا دو پیش تن، ات تن۔ حمزہ سا زبر اس، سا زبر سا، اس سا۔ حمزہ سا زبر اس، سا زیر سی، اس سی۔ حمزہ سا زبر اس، سا پیش سو، اس سو۔ حمزہ سا زیر اس، سا زبر سا، اس سا۔ حمزہ سا زیر اس، سا زیر سی، اس سی۔ حمزہ سا زیر اس، سا پیش سو، اس سو۔ حمزہ سا پیش اس، سا زبر سا، اس سا۔
حمزہ سا پیش اس سا زیر سی اس سی حمزہ سا پیش اس سا پیش سو اس سو حمزہ سا زبر اس سا دو زبر سن اس سن حمزہ سا زبر اس سا دو زیر سن اس سن حمزہ سا زبر اس سا دو پیش سن اس سن حمزہ سا زیر اس سا دو زبر سن اس سن حمزہ سا زیر اس سا دو زیر سن اس سن حمزہ سا زیر اس سا دو پیش سن اس سن حمزہ سا پیش اس سا دو زبر سن اس سن حمزہ سا پیش اس سا دو زیر سن اس سن حمزہ سا پیش اس سا دو پیش سن اس سن حمزہ جیم زبر اج حمزہ جیم زبر اج جیم زبر جا اجا حمزہ جیم زبر اج جیم زیر جی اجی حمزہ جیم زبر اج جیم پیش جو اجو حمزہ جیم زیر اج جیم زبر جا اجا حمزہ جیم زیر اج جیم زیر جی اجی حمزہ جیم زیر اج جیم پیش جو اجو حمزہ جیم پیش اج جیم زبر جا اجا حمزہ جیم پیش اج جیم زیر جی اجی حمزہ جیم پیش اج جیم پیش جو اجو حمزہ جیم زبر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو زیر جن اجن حمزہ جیم زبر اج جیم دو پیش جن اجن حمزہ جیم زیر اج جیم دو زبر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو پیش جیم دو زیر جن اجن حمزہ جیم زیر اج جیم دو پیش جن اجن